مساء الخير. النهاردة هقرأ قصة Le coffre magique. Nour est une petite princesse. Elle a 4 ans et vit dans un très beau palais plein de couleurs. Son père, le roi, l'aime beaucoup et ordonne à ses serviteurs de faire tout ce qu'elle veut. Peindre toutes les fleurs du jardin en bleu, mettre un collier de diamants au cou de son petit chien, amener un éléphant dans sa chambre, ou encore fabriquer un moulin en chocolat. Nour est très capricieuse. نور أميرة صغيرة عندها 4 سنين وعايشة في قصر جميل جدا وألوانه كتير، متلون ألوان كتير وباباها الملك بيحبها أوي، وقال أمر لكل الخدامين اللي عندها إنهم يعملوا لها كل اللي هي عايزاه، ويلونوا لها كل الورد اللي في الجنينة باللون الأزرق، ويحطوا للكلب بتاعها عقد بالماس على رقبته، الكلب الصغير بتاعها. ويحط لها فيل في الأوضة بتاعتها، ويعملوا لها مطحنة بالشوكولاتة. نور مزاجية جدا. Nour est aussi très curieuse. Ce matin, elle a décidé de fouiller dans le bureau de son père, dans le sac de sa mère, dans toutes les armoires des chambres et même dans les poches des serviteurs. Tout le palais est en désordre. Les pauvres serviteurs doivent tout ranger après la princesse, mais ils gardent quand même le sourire, car aujourd'hui c'est le premier jour d'école de Nour. نور غريبة جدا، والنهاردة النهاردة الصبح كانت عمالة تفتش في المكتب بتاع باباها وفي شنطة مامتها وفي كل الخزن أو الخزانات اللي في الأوض وفي جيوب الخدامين والقصر كله في فوضى كبيرة، والخدامين المفروض ينظفوا مكانها ووراها، بس المفروض وهم أصلا متضايقين منها عشان هم عمالين ينظفوا كل شوية من الفوضى بتاعتها، بس هم المفروض يضحكوا علشان النهاردة اليوم الأول للمدرسة عند نور، أول يوم نور تدخل المدرسة. L'école de Nour est très belle. C'est une véritable école de princesse. La maîtresse est très gentille. Maintenant, elle raconte une belle histoire, mais Nour ne veut pas l'écouter. Elle préfère fouiller dans les cartables de ses camarades. Nour, il n'est pas permis de toucher aux affaires de tes amis, dit la maîtresse. Je suis la princesse et tout m'est permis, répond Nour.
Non, lui reprend gentiment la maîtresse. Tu es la princesse au palais. Ici, tu es comme tous les autres enfants. La maîtresse se lève, prend la main de Nour et la fait asseoir avec les autres enfants. Nour n'est pas contente. يعني مدرسة نور جميلة جدا وحقيقي تنفع مدرسة للأميرات، والمدرسة بتاعتها طيبة جدا ويعني لطيفة. ودلوقتي المدرسة بتقرأ قصة جميلة، بس نور مش عايزة تسمع القصة وبتحب تفتش في شنط أصحابها، مش أصحابها زمايلها يعني. والمدرسة قالت لها نور ما ينفعش تفتشي في شنط أصحابك، كده غلط. وقالت المدرسة كده يعني. وبعدين الأميرة قالت لها أنا الأميرة وأعمل كل اللي أنا عايزاه. وبعدين قالت المدرسة لا، يعني قالت المدرسة بلطف لا، انتي الأميرة في القصر، بس هنا انتي شبه كل الأطفال. والمدرسة قامت وأخدت نور من ايدها وقعدتها مع زمايلها هما الأطفال التانيين، ونور مش مبسوطة. وفي الفسحة à la récréation, Nour ne joue avec personne. Elle s'assoit à l'ombre d'un vieil arbre. Soudain, un chat perché sur une branche lui demande: Petite fille, pourquoi es-tu triste? Parce que je n'aime pas l'école. L'école, c'est très sympa. Tu sais, on se fait des amis, on apprend à peindre, à chanter, à danser, à lire et à écrire. J'ai mes serviteurs pour faire tout ça à ma place. Va-t'en. Bon, mais avant de partir, je vais te dire un petit secret. Dans cet arbre, il y a un trou où tu trouveras un coffre. Sur le coffre, il y a une formule magique. Lis la formule et le coffre s'ouvrira. في الفسحة نور ما بتلعبش مع أي حد، وقعدت تحت ظل شجرة قديمة. وفجأة قط قعد جنبها، يعني قصدي قط كان قاعد على فرع الشجرة وسألها يا بنتي يا صغيرة، انتي ليه زعلانة؟ قالت له عشان انا بكره المدرسة، يعني عشان انا مش بحب المدرسة. قال لها المدرسة جميلة جدا، انتي تعرفي احنا يعني المدرسة بتخليكي تتعرفي على اصحاب وتتعلمي الرسم والرقص وانك تقري وتكتبي. قالت له انا عندي الخدم بتوعي وبيعملوا كل ده، وانا دلوقتي يعني قصدي بيعملوا كل ده وانا في مكاني. قال لها ماشي، لكن قبل ما تمشي هقولك بسر صغير.
في الشجرة دي في حفرة وهتلاقي فيها صندوق، خزنة على صندوق، يعني مش خزنة، مش بيبقى في الخزنة كده رقم سري بس محدش يعرفه. هنا على الصندوق في بقى الكلام مكتوب عليه، بس محدش يعرف ان الكلام ده لو اتقال الصندوق هيتفتح. اصلا محدش يعرف اصلا ان في الصندوق ده. وفي كده جملة سحرية، اقري الجملة والصندوق هيفتح. يعني هي لو قرت الجملة الصندوق هيفتح، وهي يعني وهتعرف ايه السر، يعني مش السر، هي السر اصلا ان الصندوق في الشجرة، بس هي هتعرف يعني ايه اللي جوه الصندوق اللي هو اصلا محدش يعرف انه موجود. Le chat a disparu, non se lève et trouve un coffre qui brille dans le trou de l'arbre. Une formule magique inscrite sur son couvercle. Mais non ne sait pas lire. Elle ne veut pas demander l'aide de ses serviteurs. Elle veut garder le secret. Alors, quand la cloche sonne, nous retournons en classe pour écouter la maîtresse. Un jour, elle saura lire et ouvrira le coffre magique. والقطة اختفت، ونور قامت ولقيت نور، يعني نور طلع من الشجرة، من الحفرة اللي في الشجرة، وهي الجملة السحرية دي منقوشة على الصندوق، بس نور ما بتعرفش تقرا، وما ينفعش تطلب مساعدة من الخدم بتوعها عشان القط قال لها انه سر محدش يعرف. ولما يرن الجرس نور هترجع للفصل بتاعها، وطبعا مع المدرسة تسمع المدرسة يعني، ويوم هتكون قادرة انها تقرا وهتفتح الصندوق السحري. كده أكون خلصت القصة بتاعتي وخلاص خلصتها.